الرحمن۔ ریڈیو پاکستان تربت ءِ توار میڈیم ویو 981 کلو ہرٹز ءِ سرا پروگرام شنگ ءُ تالان انت۔ کلکشان، کلکشان پروگرام ءِ ہمراہی ءَ من اوں شمئے بیلی مہمان دار ءُ ہمراہ اکبر میاں یک رندے پدا شمارا وش اتک گوشیں۔ مروچی اسٹوڈیو تہا گوں ما تکنیکی کمکاریں مئے انجینئر دوزواہ ءُ دائمی ہمراہ انجینئر نذیر حسین بلوچ، وہدے کہ ایچ پی ٹی جوسک ءِ مزنیں ٹرانسمیٹر ءَ ہلک ءُ ملک ءِ دوری ہند ءُ دمگاں مئے توار ءِ رسینگ ءُ سر کنگ ءِ ذمہ ءُ ڈبہ گون ءَ مئے ہمبل بیلی انجینئر دوزواہ انجینئر پذیر کریم نودزی ءَ ءُ ہمے رنگ ءَ ڈیوٹی آفیسر انت تسکیر احمد انور، وہدے کہ کارمستر حمید شاکر ہمک سہب پہ شمئے ہاترا پروگرام سباہ ءِ مستاگ ءِ ہمراہی ءَ کلکشان ءَ ہم سمبہینگ ءِ جہد ءَ کنت ءُ اے پروگرامانی نگرانی ءَ کنگ ءَ انت۔ امیت کشیں کہ شما جوڑ وش دراہ ءُ سلامت ئے ءُ شما اے وہداں ساڑی ئے ریڈیوناں پچ کتگ، پروگرام کلکشان ءَ گوشدارگ ءَ ئے۔ کجام یک نوکیں گلیں گوشداروکے گوں ما ہمگرنچ بوگ بلوٹیت، گڑا آ مئے اے نمبرانی سرا گوں ما نزدیکی کت کن، 03225102744 ءُ دومی نمبر 03358101825 ءِ سرا شما مارا وتی کلوہ ءُ پیغاماں راہی کت کنے۔ پروگرام سباہ ءِ مستاگ ءِ ہمراہی ءَ کلکشان ءِ تہا ہم بہر زرت کنے۔ 03225102744، 03358101825۔ اے نمبرانی سرا شما ایوکا مارا کلوہ ءُ پیغام راہی کت کنے۔ پروگرام سباہ ءِ مستاگ ءِ ہمراہی ءَ کلکشان ءَ ہم بہر زرت کنے، وتی لیکہاں، وتی ہیالاں ءُ وتی گپاں گوں ما گوشت کنے میسج ءِ ذریعہ ءَ۔ بندات ءَ وشیں سوتے گوشداریں، تنویر نزر ءُ شاہجان داؤدی ءِ وشیں توار ءَ۔ شمئے لوٹ ءِ پدا ما گوں شما گپ ءُ تران کنیں کہ ما دومی مردمانی تربیت ءَ چون کت کنیں، ما دومی مردماناں ہیلکاری چون دات کنیں، یا کہ وتی کہول ءِ مردمانی، یا گوں وتا ہمگرنچیں مردمانی، یا وتی دوست ءُ سنگتانی، یا وتی دزگوہارانی ما چون تربیت ءَ کت کنیں؟ آیا دومی مردمانی تربیت کنگ یا وتی جند ءِ تربیت دیگ یا وتی جند ءِ تہا ہیلکاری ءِ آرگ عام چاگردی زندگی ءَ پرچا المی ایں؟ اگاں ما اے عمل ءَ مہ کنیں، گڑا مئے تہا کجام چاگردی نقص ءُ تاوان ودی باں؟ اے بابت ءَ جہد کنیں کہ اے جیڑہ ءِ سرا ما شما گپ ءُ تران بکنیں، ما ہم گپ کنیں، شمارا ہم گوشداریں، سوت ہم شمئے گوشانی ندر کنیں۔ بندات ءَ قول ءِ پدا تنویر نزر ءِ وشیں توار ءَ ما شما گوشداریں۔ ریڈیو پاکستان تربت ءِ توار میڈیم ویو 981 کلو ہرٹز ءِ سرا۔ مڑاداریں گوشداروکاں، نوں وتی سرحال ءِ سرا، وتی ٹاپک ءِ سرا مختصراً لکا ہبر ءُ حال کنیں، پرچا کہ شمئے گپڑے بڈے ءُ بارے کلوہ ءُ پیغام مارا سر بوتگاں، شمئے لوٹ ءُ پرمائش ہم ہستاں، پمے ہاترا گپا گونڈ گراں، گپا لک کناں، کمو گوں شما گپ ءُ تران کنیں، پدا میسجانی رنگا شمئے گپاں گوشداریں کہ مرچیگیں مئے سرحال ءُ مرچیگیں مئے ٹاپک ایں کہ ما وتی گوں ہمگرنچیں مردمانی چون تربیت ءَ کنیں، ما گوں وتا ہمگرنچیں مردمانی چون ہیلکاری ءَ کت کنیں، مئے دوست ءُ سنگت بہ باں، مئے کہول ءِ مردم بہ باں، یا کہ مئے دزگوہار بہ باں، ہما زالبولیں جنی آدم کہ ہستاں، آہانی مردم چون تربیت ءَ کن، یا کسانیں زہگانی مردم چون تربیت ءَ کن، چون آہانا چہ بدیں عادتاں دور داری ءُ شریں عادتاں گوں ہمگرنچ کنگ ءِ جہد ءَ کنتیں۔ اے ٹاپک ءِ ایر کنگ ءِ مستریں مول ءُ مراد ءُ سبب ءُ ریزن ہمیش انت کہ بازیں وہداں ما وتی ہمراہانی گلگ ءَ کنیں، ما گوں وتا ہمگرنچیں مردمانی گلگ ءَ کنیں کہ پلان مردم منی کرا فلان چیزے طلب ءَ کنگا انت، پلان چیز ءَ لوٹگا انت، زانت کہ منی کرا اے چیز اے وہد ءَ نیست انت، بلے آ انگت گوشی کہ منا فلان چیزے کار ایں۔ اے چوناہا بازیں وہداں چاگردی حوالہ ءَ، دودمان ءِ حوالہ ءَ ما مردماناں بدیں عادتاں گوں بندوک کنیں۔ بازیں وہداں مئے جندے ردی باں، مئے جندے غلطی باں کہ ما مردماناں انچیں عادتاں گوں بندوک کنیں، گڑا مردم ہر وہدا اچ ما ہما رنگیں تماہانی داروک بنت ایں۔ پمے ہاترا گوشنت کہ وشی ءِ وہدا تو کہ سک باز گل بئے، گڑا گوں مردماں قول و وعدہ مکن۔ بوت کنت کہ تئی وشی کمکا کم بتری و تو پدا وتی زبان ءَ وتی قول ءَ پیلہ و سرجم کت مکنے۔ بازیں وہداں ما گوں مردماں زبان کنیں، بازیں وہداں ما گوں مردماں قول کنیں، یا بازیں وہداں ما مردماں صبر ءَ چہ شروع کنیں۔ صبر ءَ چہ شروع کنگ ءَ چہ مراد اش ایں کہ ما بندات ءَ گوں مردمے ءَ رشتہ ءَ داریں، تعلقے داریں، گڑا بندا آئی ءِ لیول ءَ برز کنیں۔ پہ مثال ءِ ہبر ءَ کسانیں زہگے لوگے ءِ تہا ایں یا پت و ماتے، آئی ءَ را بندات ءَ چہ روچے 200 کلدار داں یا 100 کلدار داں کسانیں زہگے، گڑا وہدے کہ پدا تو نزور تران بئے، گڑا آ 10 کلدار ءِ سرا تو آئی ءَ آرگ بلوٹے، گڑا آ 10 کلدار ءَ چون وشان بی کہ تو آئی ءِ لیول بندات ءَ چہ 200 و 300 کتا، آ 10 کلدار ءَ ہچ رنگ ءَ ساکم و وشان بوت نہ کن۔ بازیں وہداں چاگردی حوالہ ءَ ما وتی دوستاناں، وتی سنگتاناں، وتی دزگوہار کہ استاں زالبولانی، آہاناں انچیں انچیں ہیل و عادت دئیں کہ آ دائما ہمے ہیلانی، ہمے عادتانی لوٹوک بنت۔ و پدا ما رندا گلگ کنیں کہ پلاں مردم زانت کہ منی کرا اے زر نے، منی کرا اے ساز نے، منی کرا اے اسباب نے، او انگت آ ڈیمانڈ کن، تما کن، واہگ کن کہ منا بدئے۔ آ وہدا کہ بوتا، گڑا من داتا۔ بازیں وہداں ما مردمانی عادتاں وت ہراب کنیں، ما مردمانی عملاں وت دگہ پیم کنیں، عملاناں چپا بندات کنیں و وہدے کہ مردم وہد کہ گوزان بی، گڑا ما گلگ ءَ بندات کنیں۔ بنداتی گپ ہمیش ایں، بنداتی عنصر ہمیش ایں کہ بندات ءَ چہ تو کسانیں زہگے ءِ تربیت ءَ کنے یا مردمے گوں تو تعلقدار جوڑ بی یا مردمے گوں تو رشتہ دار جوڑ بی یا مردمے گوں تو ہمسائگ جوڑ بی، آئی ءَ انچیں ہیلکاری ءَ بکن کہ ہما ہیلکاری ءَ تو پدا وت سگت بکنے، ہما ہیلکاری ءَ تو پدا وت وتی تہا سکت پیدا کت بکنے۔ ما مردماناں بازیں وہداں بدیں عادت دئیں، وہدے کہ آ کہ اچ ما تماہ کناں، گڑا ما مردمانی زنگ جنگ ءَ بندات بیں، ما مردمانی گلگ کنگ ءَ بندات بیں۔ پمے ہاترا گوشاں کہ دائما وتی ہمراہ ءِ تربیت ءَ بکن، دائما وتی ہمراہ ءَ را ہیلکاری ءِ عمل ءَ بگوازین، دائما وتی کسانیں زہگ ءَ را ہیلکاری بدے، دائما آئی ءَ را ہیلکاری ءِ سبق ءَ بدے، دائما آئی ءَ را ہیلکاری ءِ درس ءَ بدے، دائما آئی ءَ را کسان ءَ چہ کسان لیول ءَ چہ آئی ءِ انیشل اسٹیج ءَ چہ کسانیں بنداتی دروشم ءَ آئی ءَ را بگر گوں، دانکہ آ بزانت و سرپد بہ بی۔ ہمے گوشن کہ اولی سیڑھی ءَ کہ تو قدم ءَ ایر کنے، دومی ءَ روے۔ بازیں وہداں ما برزے طبق ءَ، برزے سیڑھی ءَ پادا ایر کنیں و انگت ءَ برزا روگ ءِ جہد ءَ کنیں، تا اے معاملہ ادا چپ لگی۔ المی کہ مردم بازیں وہدا دومی مردمانی ہیلکاری و تربیت ءِ ہاترا آ دیگ ءِ ہمراہی ءَ وتی ہم تربیت ءَ بکن، دومی مردمانی ہم تربیت ءَ بکن، وتی کہول ءِ مردمانی ہم تربیت ءَ بکن، وتی کسانیں زہگانی ہم ہیلکاری و تربیت ءَ بکن، وتی دوست، وتی دزگوہار، وتی ہمگنگل، ہر مردمے کہ گوں تو ہمگرنچیں و تو ہما مردمے گوما ہما رنگیں رویہ ءَ دارگ لوٹے، ہما رویہ ءِ بنیاد ءَ، ہما بیہیویئر ءِ بنیاد ءَ تو آئی ءَ را ہیلکاری بدے، دانکہ آئی ءِ ہم تئی گوما رویہ ہما پیم بہ بی کہ ہما رویہ ءِ تو لوٹوک ئے۔ اے بازیں وہداں ما تربیت نہ دیں، گڑا زنگ جنیں، گلگ کنیں، مردمانی باپشت ءَ مردم ءَ را مذمت کنیں، بلے منی دل ءَ ہرچی کہ من سرپد باں، ایشی ءِ تہا گیشتریں گناہ مئے جندیگیں کہ ما مردماں را بدیں عادت دئیں و مارا زنگ جنگ ءِ ہچ حساب ءَ حق نیستیں۔ وشیں سوتے مئے گلیں گوشداروک انجینئر دوزواہ پذیر کریم نودزی ءَ پرماش کتگ۔ عبداللہ ثنا ءِ وشیں توار ءَ اے سوت ءَ گوشداریں۔ سوت ءَ چہ پد، پدا شمئے میسجاں گشادی ءَ ہوار گیجگ ءِ جہد ءَ کنیں۔ کبگاں لوٹگ یل داتا، کبگاں لوٹگ یل داتا، کوشاں ملگ یل داتا، کوشاں ملگ یل داتا۔ کبگاں لوٹگ یل داتا، کبگاں لوٹگ یل داتا۔ ریڈیو پاکستان تربت ءِ توار میڈیم ویو 981 کلو ہرٹز ءِ سرا پروگرام شنگ تالان انت کلکشان۔ کلکشان پروگرام ءِ ہمراہی ءَ من و شمئے بیلی مہماندار و ہمراہ اکبر میاں۔ انوں شما عبداللہ ثنا ءِ وشیں توار ءَ سلیم ثابت شوقیں لبزانی شاعر ءِ پربند دلگوش کتا۔ امید کشاں شمارا دوست بوتا۔ انجینئر دوزواہ پذیر کریم نودزی، تئی پرماش ء سرجم بوت، امیتیں تو اچ ما وش و راضی بوتے۔ کلیں گوشداروکانی پرماش سرا وشیں سوت شما دلگوش کت۔ کائیں شمئے میسجانی نیمگا دانکہ شمئے میسج پشت مکپاں۔ پیغام راہی کتہ، مئے دوستیں گوشداروک و ہر وہدا مارا یات کاں سنگینی گوہار۔ گوشی من بچکند کلیل شمارا یات کنگاں چا کیلکورا۔ بچکند کلیل ء کلوہ پیغامے، گوشی تئی پروگرام سک باز وشیں۔ سلام سر بکاں مکہ ماتا، فرزانہ، کنیزہ، موزہ، ناز آتون، ماسٹر نعیم، امبر، سیما نعیم، اوری، زینب، حفیظہ، شیرین، ریاضہ و بازیں گلیں گوشداروکاں سلام سر بکاں۔ سنگینی گوہار تئی سلام سر بوتاں، تئی دوست و دزگوہار کہول مردماناں۔ سلامت باتے، گل باتے، شات باتے، زند مراداں، زند بہاراں باتے۔ سنگینی گوہار بچکند خلیل مارا کلوہ و پیغام راہی کاں۔ سنگینی گوہار ماہو دشتی گوشی، السلام علیکم مہربانی لالا اکبر جان، چون ئے تو؟ مدام سلامت باتے۔ مردم وتی واسطہ گوشی ہر وہدا فکر جنت و سوچیت و جیڑی، بلے مردم جوانیں ہمائیں کہ وتی ہمراہی ء دومی ء بابت ء ہم پگر بجاں، بیماری بجیڑی۔ او انچیں مردم دیمروی ء منزل ء سر بی۔ گوشی انچیں مردم دگرانی بابت ء کہ فکر مند بی، گڑا ہا جوانیں انسانی گوشگ بی۔ سلامت باتے گوں زندے واہگاں۔ تو ہم سلامت باتے سنگینی گوہار ماہو دشتی گوں تی کہول و کاندان ء ہمراہی ء۔ زندے مراداں باتے، زندے بہاراں باتے۔ امیت کشیں دائما ہمے رنگا وتی مہراں گوں ما ہمگرنچ کنے۔ کلوہ و پیغام مارا راہی کاں ہار گل دشتی سنگینی گوہار۔ آ گوشیت کہ بے سار کتا مارا تئی درداں، زہیرانی تاہیداں کتا کار۔ نے ملا و پکیرانی منا پیر و پکیر دوستاں وتی ڈیہے اے گریب دوستاں چمدارے۔ مدامی تو برال ایشی ء نہ گوشاں۔ سلامت باتے، گل باتے، شات باتے، زندے مراداں باتے، ہار گل دشتی، شوقیں شاعری ء گوں شات باتے۔ امیت کشی ہمے رنگا وتی مہراں گوں ما ہمگرنچ کنے، گوں ما بندوک کنے۔ کلوہ پیغام مارا راہی کاں نثار میجر جتوی چہ جت بل نگورا۔ گوشی سلامت باتے اکبر صاحب، تئی مہربانی، اکبر میاں تئی مہرانی برورداں کہ ما بلوچی لبزانکی پڑا بور تاچی کنگائیں۔ تئی زبان پہ راجا ہمگرنچ بات۔ لک سلام مہر جان بچکندا، تئی کستر نثار میجر جتوی۔ نثار میجر جتوی، مئے کستر نہ، مئے بیلی، مئے ہمبل، مئے برات، مئے دائمی ہمراہ۔ سلامت باتے نثار میجر جتوی۔ بالکل مئے حوصلہ افزائی شمارا گونا، شمئے حوصلہ افزائی دلبڈی مارا گونا، بلے اے شمئے جہداں، شما محنت کنے، جہد کنے، الم ء منزل ء سر بے۔ سلامت باتے، گل باتے، شات باتے، زندے مراداں، زندے بہاراں باتے۔ من نصیب اللہ کلانچی، سلام اکبر میاں جان، چونے تو؟ ماشاءاللہ دیوان سک باز وشیں۔ سلام پہ مچ گوشداروکاں۔ باز وش، باز جوان۔ گوشی لوٹ شاہ جان داؤدی ء توار ء یک سوتے، یکیں تئی جتائی ء منی دنیا تباہ نبی، دنیا ء مطلبی کس ء وفا نبی۔ گوشی ندری بکن پہ منی شوقیں گوہار بانک زیبا زیب ء او شوقیں برات اکبر میاں ء نام ء۔ مئے نام ء ندر کتا۔ سلامت باتے، گل باتے، شات باتے، زندے مراداں باتے، زندے بہاراں باتے۔ جہد کنیں شاہ جان داؤدی ء توارا در بگیجیں، اگاں مارا دست بکپی۔ نصیب اللہ کلانچی، یکیں تئی جتائی ء منی دنیا تباہ نہ بی۔ مارا کلوہ پیغام راہی کاں انجینئر دوزوا دائمی گوشداروک مئے بیلی مئے ہمبل پذیر کریم نودزی۔ پذیر کریم نودزی گوشی کہ من ہم اے وہدا نشتگاں، پروگرام سبائے مستاگ ء گوش داشتگ، کلکشان ء دلگوشاں۔ انجینئر دوزوائیں، مرچی پذیر کریم صاحب ء ڈیوٹی ایں جسک ء ایچ پی ٹی مزنیں ٹرانسمیٹر ء۔ سلامت باتے پذیر کریم نودزی، انجینئر ء ہمراہی ء مئے گوشداروک ہم ہستے۔ شات باتے، گل باتے، زند ءِ مراداں بات ئے، زند ءِ بہاراں بات ئے۔ کلوہ پیغام مارا راہی کاں، گوشیت کہ من جیگل کلانچی شمارا یات کنگاں، اے وہدا من نشتگاں، پروگرام کلکشان ءَ گوں دلگوشاں۔ سنگینی گوہار جیگل ءِ کلوہ پیغامے گوشی، لالا اکبر میاں تو کہ مراگش کنگائے، انی منی کرا بازیں جنکے نشتگ و تئی مراگش ءَ گوشدارگاں۔ تئی مراگش سک باز منی دوستاں دزگوہاراں دوست بی، انچو نشتگاں گد دوچگا ہاں۔ گندے کہ چمانی تہا سچنے یکے بلگی، گڑا ذمہ دار توئے۔ سچنے ہیالا بدارے، ما گوشاں سچن، شما گوشے سچن۔ زبانانی تہا پرک بیتیں، 40 کلومیٹر ءِ تہا بازیں مردم وتی وتی زبانا، وتی وتی لب و لہجاں گپ جناں۔ بہرحال، تئی زبانا گوشاں کہ سچنے سک باز ہیالا بدارے۔ و بازیں زالبول انچیں ہم ما دیستگاں کہ آ ہمے سچن گوشے یا سچن گوشے، آ ایشی ءَ را وتی پونزا مان جناں و بازیں انچیں واقعہ بوتگ کہ ہمے پونزے سچن شترتگ و دپا پترتگ۔ و المی کہ مردم اے رنگیں چیزاں بے احتیاطی مکاں، پرچا کہ اے سک باز خطرناکیں چیزے۔ ہمے سچن کہ شما سچنے گوشے، سچنے گوشے، ما گوشاں سچن۔ بہرحال اے چیزانی سرا باز احتیاط کنگی و پروگرام من کنگاں۔ سچن تئی دزگوہاں لگی، گڑا گناہ من چی کتا؟ گدے ہیالا بدارے، پروگرام ءَ گوشے سرا گوش بدارے و سچن ءَ دستا بکنے۔ سلامت باتے سنگینی گوہار، گران مہذبیں گوہار جیگل کلانچی گوں وتی دوست دزگوہار کہول ءِ ہمراہیا۔ شات باتے، گل باتے، زندے مراداں، زندے بہاراں باتے۔ مارا کلوہ پیغام راہی کاں، کہ راہی کاں۔ گوشی سر جی من اوران گل چہ جمکا، اوران گل چہ جمکا مارا یات کاں۔ آ گوشی تو جوڑے وشے، پروگرام سک باز وشیں۔ آ گوشی کہ سلام برسی انور بلوچی رونکیا، ساجد الہیا، عرفان نازا، آصف مرادا، آرگلا، سوتی پلے بکاں، ساجد قادر توار غالباً سوتی لوٹگائیں۔ گوشی سلامت باتے۔ شعرے ہم نبشتہ کتا، پرشتگاں پادی کہ زیمر تئی ادا، نوئی کشکاں کس نکاں پادا ودی۔ باز وش، باز جوان۔ منی دل ءَ منیر مومن ءِ شعر بی۔ پرشتگاں پادے کہ زیمر تئی ادا، نوئی کشکاں کس نکاں پادا وتی۔ تو پدا ہنچیں وڑی گیر اتکگے، شمشتگاں رنگ و دروشم ما وتی۔ باز وش، باز جوان۔ سلامت باتے، سنگینی گوہار اوران گل، تئی مہران راہی کنگے لک لک منتوار چا جمکا۔ امید کشاں ہمے رنگا وتی مہراں گوں ما بندوک کنے، گوں ما ہمگرنچ کنے۔ بازیں گلیں گوشداروکانی کلوہ و پیغام اتکگاں، من کمکا دم برت، سوتے شوہاز کنے شاہجان داؤدی وشیں توارا۔ بلے سوتا تنا وھدا شوہاز بکنیں، شمئے ناماں بگوشیں کہ بازیں گلیں گوشداروکانی اے کلوہ و پیغام مارا سر بوتگاں۔ مارا دلوش وپا ءِ کلوہ و پیغام سر بوتا، صدف عمران ءِ کلوہ و پیغام سر بوتا، واجہ عبداللطیف دشتی ءِ کلوہ و پیغام، رخسار بلوچ ءِ کلوہ و پیغام و ہمے رنگا بازیں گلیں اے گوشداروکانی اے کلوہ پیغام اے وھدا مارا سر بوتگاں و جہد کنیں کہ ہچ کلوہ پیغام پشت مکپی و شمئے درستیں کلوہ پیغاماں ہوار بگیجیں دانکہ شما اچ ما دلگران مبے۔ آ سوت منا دست نہ کپگائیں۔ آ بولانی، نزاناں پرچا، نصیب اللہ کلانچی، تئی نصیب شر بوتا۔ نزاناں کہ پرچا یکیں تئی جتائی ءَ منی دنیا تباہ نہ بی۔ بہرحال گندگ نہ بوگائیں یکیں تئی جتائی ءَ۔ بہرحال دگہ سوتے شمئے گوشانی ندر کنیں۔ شاہجان داؤدی ءِ وشیں توارا، دیمترا الما شمئے گوشانی ندر کنیں۔ چوناہا بازیں وہداں سوتانی درگیجگ کمکا مشکل بی، پرچا کہ میسج ہم شمئے کاہاں و شمئے رنگا میسج ہم وانگ لوٹاں و شمئے پرماش ہم سرجم کنگ لوٹاں۔ سوتا پدا درگیجیں، میسجاں کمو کمتر کنیں، اے سوتا گڑا درگیجیں چو مبی کہ چو کنگ و کاگیا ما دوئیں ہراں پیادگ ببیں۔ پمے ہاترا میسجاں یک رندے پدا ہوار گیجگے اے جہدا کنیں دانکہ گلیں گوشداروک اچ ما ناراض مباں۔ مارا کلوہ پیغام راہی کاں گوشی، سلام اکبر جان، من صدف عمران زامرانی، چہ کلگ زامرانی بازار شمارا یات کنگا اوں۔ سلام بدے ابا جان نعیمہ، اما جان درگلہ، واہگ جان ءَ، او ہمے رنگ ءَ ماہرہ سلیم ءَ، مات آشہ ءَ سلام بدے، سلامت باتے۔ او عارف بلوچ توار غالباً سوتی پرماش کنگا ایں، سلامت باتے۔ سنگینی گوہار صدف عمران، تئی مہران ڈرائی کنگے لک لک صد ہزار وار منت واراں۔ پروگرام سبا ءِ مستاگے دوست دارگ و گوشدارگے تئی لک لک صد ہزار وار منت وار۔ شات باتے، گل باتے، زندے مراداں زندے بہاراں باتے۔ دلوش وپا اپتاری اورماڑا مارا یات کن، سلام اکبر میاں، مراگش کلکشان باز ڈولدار کتا تو گوں وتی وشیں گپ و تراناں۔ اکبر جان منی سنگتاں سلام سر بکاں۔ عیسیٰ مراد، شم ریکی پاڑا اورماڑا، بشیر راجہ، کریم بخش مسافر، محمود بہارا، بابا طیب، بابا زہیب ءَ بلکیں گوشی صابر علی توارا وشیں پربندی گوشانی ندر بکن۔ جہد کنیں شمے پرماشاں شمے گوشانی ندر بکنیں۔ سلامت باتے دلوش وپا ہپتاری اورماڑا چی مہران رائی کنگے لک لک صد ہزار وار منت واراں۔ سلام سر، من رخسار بلوچ، آسمی بلوچ ءِ سوتے سہب ءِ سمین کمی بجل۔ سہب ءِ سمین کمی بجل۔ اے سوت منی دل ءَ ما یک روچے پیشترا شنگ و تالان کتگ ءَ، بلے پدا کہ مارا دست بکپی، گڑا الما آسمی بلوچ ءِ وشیں توارا شمے گوشانی ندر کنیں۔ یک سوتے گلیں گوشداروکے ءَ مارا دست بکپی، دانکہ شما زہر مبے۔ و جہد کنیں کہ سہب ءِ سمین نا در بگیجیں۔ شمے سہب ءِ سمین دمان ءَ در اتک و بس۔ نصیب اللہ کلانچی دل ءَ مکن، تئی پرماشاں ہم درگیجی۔ مڑداریں گوشداروکاں، اے سوتا وشینا دلگوش بکنے۔ من ہم کمکا دما بالا کناں و شمے پرماشانی شوہاز کنگی ہم جہدا کناں۔ حالاں منی گوں وت بر، سہب ءِ سمین کم بجل۔ حالاں منی گوں وت بر۔ پدا کائیں شمئے کلہ و پیگامانی نیمگا، دانکہ شمئے کلہ و پیگام پشت مکپاں، شما اچما دلگران بے، اے نارزا بے کہ اکبر میاں مئے کلہ و پیگاماں ہوار نگیجی۔ پمے ہاترا جہد کنیں اے کہ کلہ و پیگاماں ہوار بگیجی۔ سلام گوشی، من رخسار بلوچ، آسمی بلوچ توارا سوتی، سوت ہمیش انت، منی دل ءَ ما پر کت۔ تئی میسج ما ونتگا۔ سلامت باتے سنگینی گوہار، گران مہذبیں گوہار، رخسار بلوچ تو وشبہتیں انسانی ئے۔ تئی پرماش دمان ءَ مارا دست کپت۔ و نصیب اللہ کلانچی، تئی پرماش ما شوہاز کنگ ءِ جہد ءَ کت، بلے آ دومی مئے کمپیوٹر سسٹم ءِ تہا مانی۔ و اے مین کمپیوٹر سسٹم کہ استیں، اشی تہا ما وتی پروگرام ءَ ریکارڈ کنگا آں یوٹیوب چینل ءِ ہاترا وتی۔ پمے ہاترا اگاں من اودا پدا اے ہمچین ءَ بجناں، چے گوشاں لیڈا اودا ما کنیکٹ بکناں، گڑا آئی ءِ تہا ریکارڈنگ سسٹم، ہما ایپس مان نہ ایں۔ پمے ہاترا پروگرام منی گڑبڑ بی۔ پمے ہاترا لوٹاں اچ تو پہلی، بلے شاہجان داؤدی دگہ وشیں سوتے تئی گوشانی ندر کناں، دل ءَ مکاں پہل بکاں۔ شاد باتے، گل باتے، زند مراداں زند بہاراں باتے۔ السلام علیکم لالا اکبر میاں، من گلناز بلوچ۔ چونے تو جوڑ وشے، مدام شات باتے، گل باتے۔ گوشی سلام بدے برات انور بلوچ ءَ، آصف مراد ءَ، آرگل دشتی ءَ و سمل حنیف ءَ۔ سلامت باتے گلناز بلوچ۔ تئی مہران رائی کنگے لک لک صد ہزار وار منت واراں۔ گشاد گشادی ءَ میسج ءَ وانگاں داکہ پشت مکپاں۔ مارا کلوہ پیغام رائی کاں، گوشی السلام علیکم سر، من ماہرہ سلیم چہ کلک زامرانی بازار ءَ ترا یات کنگا اوں۔ سلام بدے مات درگل ءَ، واہگ جان ءَ، منی مات آشہ ءَ۔ منی ہیال ءَ اے میسج ونتگ ءَ یا نہ؟ و ہمے رنگ ءَ گوشیت کہ آشہ ءَ تنویر نظر ءِ توار ءَ سوتی پرماش کنگ ءَ۔ تنویر نظر ءِ توار بنداتی سوت ءَ اگاں تو گوش داشتگ ماہرہ سلیم، یا اللہ یا مولا چمی ترا ملگا ماشاءاللہ۔ دیمترا الما شمے پرماشاں سرجم کنگے جہدا کنیں، باندا جہد کنیں کہ تنویر نظر ءَ پدا ہوار بگیجیں۔ شات باتے، گل باتے، زندے مراداں زندے بہاراں باتے۔ سلام سر، من ناہلہ دشتی، من اشتگاں تئی مراگشا دلگوشاں۔ باز وشیں دیوان منی، گوشی پرمہریں سلاماں سر بکاں، ترا سر باتاں۔ او are be Baloch ءَ سلام بدے، نصیر نثار میجر ءَ سلام بدے، مہجان ءَ، گوشی کہ ساکم زیبا یا سکینہ زیبا ءَ، او زیبا زیبا سلام بدے، مہر جان ءَ، او کرکوپی، بہرحال، بازیں گلیں گوشداروکاں سلام دیگا ایں۔ نائلہ دشتی، درستیں تئی دزگوہار ءُ دوستاں، امبلاں، بیلیاں، براتاں، گوہاراں تئی سلام سر بوتاں۔ شاد باتے، گل باتے، زندے مراداں، زندے بہاراں باتے۔ مارا کلوہ پیغام راہی کاں، سلام سر، من خلیل، من بچکند خلیل چہ کیلکور ءَ تئی پروگرام ءَ گوشدارگ ءَ اوں، سک باز وشیں۔ سلام سر بکاں منی مات ءَ، پرزانہ، کنیزہ، موزہ، ناز آتونی۔ میسج منی اللہ ساری ءَ ما ونتگ ءَ پدا مارا سر بوتہ۔ سلامت باتے سنگینی گوہار، مئے بچکند خلیل، تئی مہران راہی کنگے لک لک صد ہزار وار منت واراں۔ شات باتے، گل باتے، زندے مراداں باتے، زندے بہاراں باتے۔ کلوہ ءُ پیغام مارا راہی کاں انور بلوچ ایرونکی، انور بلوچ ایرونکی ءِ منی ہیالا ہما میسجیں اتکہ یا دگہ میسجے۔ گوشی پہ زہگا مات ءُ پتے نیمگا چہ درستاں مستریں ٹیکی ءُ مستریں سوگات زہگارا کہ دیگ بی، آ ٹیکی زہگے جوانیں تربیتیں۔ بالکل، اے تئی میسج دوئیں پروگراماں بالکل کارآمدیں۔ گوشیت کہ جوانیں تربیتیں، وہدے کہ تو زہگارا ادب ءُ اخلاق، عزت ءُ احترام، انسانیت ءُ دومی مردمے مدد ءُ کمک ءِ تربیت ءَ ہیلکاری ءَ دیئے، آئی ءِ آؤکیں سرجمیں زند تئی داتگیں جوانیں تربیت ءِ ارد ءُ گرد ءَ گوزیت۔ اگاں تربیت ءِ تہا کسانیں کمی ہم پدر بوت، زہگ ءِ زندگی ہم جہل ءُ برزی ءِ آماچ بوت کاں، شکار بوت کاں۔ پہ زہگ ءَ اگاں جوانیں زندے لوٹ ئے، گڑا زہگارا جوانیں ہیلکاری بدے، زہگارا جوانیں تربیت بدے۔ باز وش، باز جوان، سلامت بات ئے انور بلوچ ایرونکی، مئے بیلی امبل دائمی گوشداروک، سلامت بات ئے، زندے مراداں، زندے بہاراں بات ئے۔ سلام برات، من ایم بی بلوچ، ایم بی بلوچ نشتگاں، ترا دلگوشاں۔ منی برات گوشی بانک آرگلہ سلام بدے، غالباً لوٹے مرچی پورا بکاں۔ نور خان بزنجو ءِ توارا۔ سلامت بات ئے۔ جہد کنیں کہ شمے پرماش شمے گوشانی ندر کنگ بہ بنت ءُ مارا دست بکپاں۔ دراج بریں کلوہ ءُ پیغامے مارا راہی کتا۔ سلام، من نازل بالگتری اینڈ کندیل، نازل بالگتری اینڈ کندیل خلیل شمارا یات کنگا اوں۔ چہ کیلکورا۔ لالا جان تو چونے؟ مراگش سک باز ڈولداریں۔ گوں تئی وشیں گپاں، گوشی کہ گوشدارگاں، لالا بیا کیلکورا، انو جوپاگ سک وشیں۔ انو بیا کیلکورا، جوپاگ سک وشیں۔ گوشی ما وتی ملک ءِ سرا ہاں مرگ مچیں ءُ شکارا بیا۔ لالا گوشی کہ لالا جان، چکرا شما الما بیائے۔ سلام سر بکاں عرفان نازا، گوشیت کہ عرفان نازا سلام بدے، نسیم دکاندارا سلام بدے، او ہمے رنگا کنیزہ اسحاقا سلام دیگا ایں، سپورا یونسا، اوری اسحاقا، موزا جانا، زبیدہ، ندا، حنیفہ، موزا، نعیمہ، او سمی بلوچا، ثانیہ باسطہ، امبر حسین ءَ سوتی پرماش کنگا، غالباً پرید خارانی ءِ توار ءَ سوتی پرماش کنگا ایں۔ جہد کنیں کہ شمے پرماشاں سرجم بکنیں۔ پرید خارانی ءَ منی دل ءَ یک دو مردم ءَ پرماش کتگ، ہمے رنگ ءَ نور خان بزنجو ءَ و ہمے رنگ ءَ شاہ جان داؤدی ءَ۔ جہد کنیں کہ شمے کلوہ ءُ پیغاماں ہوار بگیجیں۔ واجہ عبداللطیف دشتی ءِ اے کلوہ ءُ پیغامے۔ واجہ عبداللطیف دشتی قابل احترام گریٹ پرسن، ہر وہد ءَ مارا گوشداری، دوستداری، مئے دلبڈی حوصلہ افزائی ءَ کاں۔ گوشی اکبر میاں is best poet and one of the most highly visionary motivational speaker in radio station Turbat, کیچ مکران بلوچستان۔ واجہ عبداللطیف دشتی گریٹ پرسن، ترا سلوٹ کناں، مارا دلبڈی دیئے، مارا مہر بخشائے، مارا گوشدارے و پدا مارا دوست دارے۔ واجہ عبداللطیف دشتی سلامت باتے، گل باتے، شات باتے، زندے مراداں باتے، زندے بہاراں باتے۔ مراگش کلکشان ءَ دلگوشاں، پرمہریں سلام بدے کلیں گوشداروکاں۔ عرفان ناز گوشگائیں، گوشی کہ دنیا درائیں وشیاں تئی نصیبا باتاں، چو بالی مرگانی وڑا گل و بال باتے۔ عرفان ناز، شما ہم شات باتے، گل باتے، زندے مراداں باتے، زندے بہاراں باتے۔ گوشی مراگش ہچ وڑیں تعریف ءِ محتاج نہ ایں، گوں وشیں آوازا، گوں وشیں اندازا بے مٹیں۔ گوشنت کہ اخلاق مردمے مستریں مڈی ایں، شریں اخلاق مردمارا چو گلاب ءِ پلانی وڑا وشبودار جوڑ کاں۔ وہدے کہ مردم چہ دومی مردمے چم و نگاہانی دیما دور بی، بلے آئی ءِ وشیں بو مردمارا ہر نیمگا محسوس بی۔ باز وش، باز جوان، باز زیبا، باز ڈولدار۔ لوٹی کنگائیں نور خان بزنجو ءِ وشیں توارا، درد و گمے دیارا، بیچارگیں جنکے آ نشتا کہ پہ کئی ودارا، بیچارگیں جنکے۔ باز وشیں سوتی تو فرماش کتا۔ شاہ جان داؤدی ءَ یبرے پلے کنیں۔ نصیب اللہ کلانچی مئے دائمی گوشداروکے، دل رنج بی۔ تو ہم دلرنج بے۔ مقابلہ سکتیں، پرماش بازاں، بلے جہد کنیں کہ کسا نارضا مکنیں۔ پارسی ءَ گوشاں، گوشی، ہاتر ہما ہست کہ کد ببوید۔ پارسی گوشاں، ہاتر ہما ہست کہ کد ببوید، نے کہ ہتارد بگوید۔ ہاتر ہما ہست کہ کد ببوید، نے کہ ہتارد بگوید۔ بزاں عطر و وشبو ہمائیں کہ وتی بوا وت پچ بشانی، نے کہ عطر بہا کنوک آئی ءِ دپا پچ بکنت و آئی ءِ تعریفا بکن۔ ہمے رنگا شریں انسان اچ وتی ادبا، اچ وتی اخلاقا، اچ وتی بیہیورا، اچ وتی رویہا، اچ وتی بدے بزورا، اچ وتی نندگ و پادآہگا، اچ وتی گپ و ترانا، اچ وتی سول و ترانا زانگ بی۔ کسا آئی ءِ توسیپ، آئی ءِ تعریف ءِ ضرورت نہ انت۔ رسپیکٹ ءِ حدا مردم دومی ءِ شان و شرپ ءَ برجا داری۔ اے مئے چاگردی ذمہ واری ءِ۔ عرفان ناز، سلامت باتے، شات باتے، گل باتے، زند ءِ مراداں، زند ءِ بہاراں باتے۔ گپڑی بڈی و باری کلہ و پیغام منی گورا ہیراں۔ جہد کناں کہ آناں موار گویجی، شمئے پرماشاں ہم سرجم بکنیں۔ شاہجان داؤدی ءِ سوت ءِ چندے کڑی گوش داریں۔ من دنیا یل کاں، بس تو یلا مکاں۔ نصیب اللہ نادریں، تئی نام ءَ، تئی آ سوت دومی کمپیوٹر ءِ پروگرام ءَ ریکارڈ کنگاں، تو سرپد بوتے، شات باتے، گل باتے، زند ءِ مراداں، زند ءِ بہاراں۔ بس تو یلا مکن، منی گپاں دل ءَ بند۔ نشتہ پہ تئی ودارا بیچارگی۔ کپی کنگ کپیت۔ لوٹاں شما پہلی، پرچہ کہ وہدے سانکل مئے پاداں آ بستگاں۔ پروگرام کلکشان وتی گڈی سیمسراں سر بوگا ایں۔ اے گڈ سرا ما شمارا دلگوش کنائینی، گوش دارائینی۔ اے پرید خارانی ءِ اے وشیں توارا، اے وشیں پربندا، پسند و لوٹ شمئے جندیگیں۔ اے مارا کلہ و پیغام راہی کتا، کئے راہی کتا؟ چہ شاہی تمپا پیرل غمگین، ہر وہدا مارا یات کاں قدیر بے گناہ استاد کریم بخش۔ عجبیں تکلس، عجبیں پنام و القاب نشان بستہ۔ گل گوشداروکانی من لک لک منت واراں۔ خلیل احمد سپاہی چہ آپسرا مئے دائمی گوشداروکے، ہر وہدا مارا یات کاں۔ و ہمے رنگا سہراب بلوچ چہ کلگ سہرانی ءَ مارا دائمی یات کاں۔ و ہمے رنگا کلہ پیغام مارا راہی کاں، کئے راہی کاں؟ کوچو کلانچ ءَ یعقوب داد گوشی، سلام اکبر جان، چے حال انت تئی؟ تئی روچ گوشی، تئی باز روچا رند تئی آوازا گوش دارگا ہاں۔ مراگش سک باز وشیں۔ سلام بدے کلیں گوشداروکاں۔ یعقوب داد کوچو کلانچا چی تئی مہران راہی کنگے لک لک صد ہزار وار منت واراں۔ دیریں درا نہ بوتگے، در ملک بوتگے، کجا بوتگے؟ بہرحال ہر جاگہ بوتگے، پدا ہم آتکگے، شات باتے، گل باتے، زندے مراداں باتے، زندے بہاراں باتے۔ مڑداریں گوشداروکاں، منا بدیے موہ چہ بانداتگیں اے پروگرام سباہ مستاگ و بانداتگیں پروگرام کلکشان ءِ ہاترا منا بدیے موہ و باندا انشاءاللہ زندگ بیں، گندگ بیں، گوں جتائیں بنگپاں گوں شما گپ و تران کنیں۔ بانداتگیں ٹاپک ءَ من وتی موبائل ءَ چاراں و شمارا گوشاں کہ باندا 11 تاریخی مئے ٹاپک چی بنت۔ باندا سباہ مستاگ پروگرام ءَ ما گوں شما گپ و تران کنیں رمضان شریف و سگ و اوپار ءِ چکاس ءِ بابت ءَ و کلکشان پروگرام ءَ ما گوں شما گپ و تران کنیں کہ مان گیشگ ءَ چی رکگ ءِ فارمولہ چی ایں۔ بزاں مردمے بہاڑی مان بگیشی، کارے باز بباں، مردم وترا چون گیشیت کن و اولی مئے سباہ مستاگ ءَ رمضان ءِ سگ و اوپار، برداشت و غصہ نہ کنگ، جذباتی نہ بوگ ءِ سرا گپ تران کنیں و کلکشان ءَ مان نہ گیشگ یا مان گیشگ ءِ فارمولہ چی ایں و مردم چون وتارا چہ مان گیشگ ءَ رکیت کنت۔ باندا چہ بانداتگیں پروگرام ءَ لوٹیں اچ شما موہ و مہلت، منا بدیے موہ۔ اللہ ءِ گنجیں نعمتانی باہوٹ باتے۔ پدا اے سوتا گوشدارے فرید خارانی ءِ توارا۔ پدا ٹک 10 بجہ حال باں، 10 بجے حالاں چہ پد اردو ءِ پروگرام شنگ بیت، دستک، دستک پروگرام ءَ ناصر محبوب شوقیں وڑیا شوقیں اندازیا گوں شما پروگرام دستک ءِ گونا ساڑی بی۔ ناصر محبوب ءِ گوشدارگا بے حیال مہ بے۔ وشیں سوتا دلگوش بکنے۔ گل باتے، شات باتے، زند ءِ مراداں باتے، زند ءِ بہاراں باتے۔ تنا وہدا لوٹاں شما موہ۔ اللہ ءِ گنجیں رحمتانی باہوٹ ءَ۔ دئے تو ہوست ئے، گوں من دوستی پکان تو۔ من دوستی یلا کرتا، من وت گاراں شہ زندگی ءَ بیزاراں۔ من عشق و عاشقی بس اے دپم من نبی کس۔